тоҷикон оинаи таърихи миллат با тоҷикистон استقبال 35 سالگی استقلالیت роғон دولتی корзори همه روزه با زبان‌های گوناگون دنیا برنامه‌های тоҷикистон бо ташаббусҳои байналмилалӣ дар сайёра давлати دوشنبه пешоҳанги خونه ташаббускор امیدی ва تلفنی фатҳу دنیا нусрат فروغ صبح دانایی کتاب مقامات امنیت باید بیش از هر وقت در دیگر 4 فصل هوشیار سال باشند. سیر و مسائل سیاحت برای اقتصادی، صنعتی و جهانگردان کشاورزی و علم اجتماعی فروغ معرفت محبوب راهنمای ما جامعه تاجیکستان آزاد و صاحب اختیار. دوست باشید، اتفاق باشید، شکرانه همین دولت کنید، شکرانه همین سرزمین کنید، شکرانه کنید که چنین وطن عزیز و محبوب دارید. ассалому алайкум бинандаҳои гиромӣ. нашри муфассали барномаи иттилоотии ахборро аз телевизиони тоҷикистон мустақиман манзуратон мегардонем. 8 май президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар маросими гулчаҳанбаргузорӣ ва паради ҳарбӣ ба муносибати таҷлили 80-солагии ғалаба дар ҷанги бузурги ватании солҳои 1941-1945 дар боғи ғалабаи шаҳри Душанбе иштирок ва суханронӣ намуданд. محترم اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان سرفرمانده عالی قوای مسلح جمهوری تاجیکستان قشونهای گارنیزون دوشنبه با مناسبت 80 سالگی غلبه در جنگ بزرگ وطنی برای پرد حربی صف آراستند. وزیر مدافع جمهوری تاجیکستان گنرال لیتنانت صابرزاده. سلام روی خانم. شما را به مناسبت 80 سالگی غلبه در جنگ بزرگ وطنی تبریک میگویم.
هموطنان عزیز، رفیقان، گنرال ها و افسران و سربازان، جنگی دهشتناکترین به شمار می رود. بیش از 70 کشور جهان به گرداب جنگ کشیده شده